نہ، ہمے لہتے ہستیں شاعر پربنداں گوشی جدیدیت نا۔ ما ہمے جدیدیت سرا یک گیگانے کتا۔ نی شما ہمے گیگان ءَ بچارے، جدیدیت میں چیئے گوشاں شاعران توکا۔ اے نوکی شاعری طنز کن واجہ محمود فائز، اے شعر اشکنگی، اے بشکنیتے۔ اے نوکیں شکل نہ جدیدیت گوشاں، بے معنی، بے مقصد، لہتے لکھی جدیدیت و شریں چیز نہیں۔ بلے لہتے کائیں جدیدیت گوشاں، بے معنی، بے مقصد، منی ما موچنے انچے گیگانے۔ ننک ءِ گوانزگ بلکیں جن بروتائیں۔ ننک ءِ گوانزگ بلکیں جن بروتائیں، دلبوگ بزگ دریا چو تانائیں۔ بے معنی۔ ننک ءِ گوانزگ بلکیں جن بروتائیں، دلبوگ بزگ دریا چو تانائیں۔ بلک شیپگ ءَ موڑ مشیت پہ گیوار ءَ۔ ما شما درست بلوچے زانیں کہ شیپگ سیموگ ءَ و موڑ گیوار ءَ نہ، نمک ءَ۔ بلک شیپگ ءَ موڑ مشی پہ گیوار ءَ، کپتک شہدا چنکے بتک رندائیں۔ جست کتا کہ واجہ چی یے بستا تو؟ جست کتا کہ واجہ چی یے بستا تو؟ گوشتی پیاپیں لچے پیم و رنگائیں۔ وارت نہ کنت تئی شعر زہیر ءَ سنگ وڑا۔ وارت نہ کنت تئی شعر زہیر ءَ سنگ وڑا۔ شعر وہ ہچ نہ وانو۔ وارت نہ کنت تئی شعر زہیر ءَ سنگ وڑا۔ بست پمشکا شعر جدیدیں واوائیں۔ من ہوں کشتگ گواز شکر درچکانی سرا۔ او نہ شکر و کشگ نہ بی۔ او پدا شکر گواز نہ بی، شکر کیلو سرا۔ او من ہوں کشتگ گواز شکر درچکانی سرا۔ بست نہ کن اے ساہگ جہلا بالائیں۔ مرگ کدو ءَ جات نہ کن آسکانی گما۔ نی ایشی کہ مرگ و نجائی مرگ ایر با نا۔ مرگ کدو ءَ جات نہ کن آسکانی گما، دانکہ ماہیگ چمے ترانگ توکائیں۔ شعر نہ لوٹی مانا مقصد رد پیش رد۔ شعر نہ لوٹیت مانا مقصد رد پیش رد۔ انچو اٹک دے لچہ پائز دنیا ایں۔ منتوار۔ باز باز، باز باز، نوکی شاعری سر واجہ طنز گوشتگ۔